اوتورانلار هامیسی اؤزوموز اوغرویوق. اولسون. یعنی بیز، من، باخین، مجلس، من بیر کلمه، دؤولت، سؤز دئییرم. بیز اؤزوموز، آی دؤکتور. آی دؤکتور، بویورسوز، بیز اؤزوموز اوغرویوق. اولاً هامینی واقعاً قاتمایین اؤزونوزه. جسارتدیر. جسارت. منیم هارام اوغرودور؟ جسارت. یوخ، منیم هارام اوغرودور؟ بیر کلمه گؤرسک کی، زندگانیندان اوغرولوق چیخار کی، اؤزونوزه قاتمایین کی، من سیزه جسارت ائله‌ییرم. من سیزین معلم نهج‌البلاغه بیلیرم. باخین، اجازه وئرین، او تئریمه چیخین. او تئریمه چیخین. اگر سنین ادبین وار، چیخین. اگر سنین ادبین وار، چیخین. باخ، بیر سؤز دئییرسن، سؤزون اؤزون او خلاف ائله‌مه کی، مندن ایسته‌ییرسن. دوستان، نظم جلسه. لم تقولون ما لا تفعلون. دانیشیغی اجرا ائله. اجازه وئرین. اگر بو مملکتده بیز اوسته سیستمی دوز قویسایدیق، رانت و فساد و اختلاس و اوغرولوق کی، گونده اطلاع وئریرلر، هاردان گلیر؟ آی دؤکتور، اونا ما نئینیه‌جک؟ شما 16 سال نماینده مجلس. آمما بیر لحظه ده قویون بیزیم من ده نماینده مجلسم. زندگانلیغیملا حاج آقا بویورمور. گلسینلر، زندگانلیغیمی جیک بؤکون چیخارسین. من جسارت ائله‌مم. سیز دئدینیز، هه، سیستم، مشکل سیستمده‌دیر. سیز آدام عوض ائله‌مکله تا سیستم دوزلمه‌یه دوزلتمزسینیز. اگر بیز باشارسایدیق، ایشی دوز گؤرسه‌یدیک. دؤکتور، بابا، بو آی، او واخت بو سیستمی اوزدن بو گونه سالیب کی، سیز جسارتدیر، شورای محترم نگهبان دا تأیید ائدیر. او مرکز، شورای محترم او مرکز نگهبان. مطالعات آقای دکتر پزشکیان. وقتی که می‌تونیم بشینیم، گفتگوی منطقی داشته باشیم، این بالا و پایین شدن سن و این تئاتر من معنی نمی‌بینم. از گفتگو فرار نکنین. اگر پاسخی دارین، حاضر بشین. آقای کما اینکه این بزرگواران حاضر هستن و جواب شما رو می‌دن. بابا، نییه دئییرسن؟